على أبواب الله، في رحاب يعني ذكر الله، نبكي على السجادة ونبكي في أي وقت، وأي حاجة تصرفني ذهنيا مشاعريا فكريا عن ذكر الله أسوي لها عملية حجاب، يعني بحيث أنه أنا ما عندي وقت أفكر في التفاهات. تجيكي مشكلة تقولك فكري فيني، نحن كده أغلب الناس اللي عندهم ال overthinking أو كثرة التفكير أو التفكير الزايد، تجيهم مشكلة ما يقدروا يحلوها أصلا، يقعد يقلب فيها يقلب فيها يقلب فيها ويفكر فيها ويضيع وقته ومشاعره وطاقته، يصير مهدود حيله مش قادر يفكر في أي شيء نافع. فعشان كده بقول لك أي شيء أتركه على جنب، هذا مش وقته. نحن في سباق، أنت في ماراثون، أنت في حرب مع شيطانك، في حرب مع نفسك، في حرب مع هواك. لما تيجي تقول لي أنا زوجي ما أدري، تيجي واحد تقول لي زوجي الحين دي الأيام ما أدري كيف ومطنشني وأنا ما أدري إيش وأنا سويت له، أترك الدنيا، زوجك هذا ما حينفعك، أنت بكرة يمكن تموتي اليوم. أنت يعني متخيلة؟